بسم الله الرحمن الرحيم آئون پنهنجي دوستن سان ڌڻي ۾ سولنگي صاحب آهي ۽ ٻين دوستن سان نڪري چڪو آهيان موري لئه ۽ اتي مورو ٻار سان به ڳالهايو اٿئون قادر بخش صاحب وارن سان ٽائي اپ ڪيو اٿئون سڄو معاملو انشاء الله تعالي اسان دوستن سان گڏ اتي پهچون ٿا ٻين دوستن کي به آئون چوان ٿو ته اهي دوست پهچن پاڻ صورتحال ڏسون ته اتي ڪهڙي پوزيشن آهي ۽ دوستن جي ڪهڙي ۽ ڪي مدد ڪري سگهجي ٿي ۽ قانونن ۾ يا جيڪا به طريقي ڪار آهي ان جو ان تي اسان سنڌ جي ماڻهن سان ٻيهر آئون انهن کي چوان ٿو ته اسان توهان سان قدم به قدم هن ڏکي گهڙي ۾ ڏک جي گهڙي ۾ تڪليف جي گهڙي ۾ سنڌ جي انهي شعور، سنڌ جي انهي باڪردار ماڻهن سان گڏ آهيون، جيڪي سنڌ جي پنهنجي ذاتي مفادن لاء نه پر سنڌ جي مسئلن تي، سنڌ جي نيلامي تي سراپا پرامن احتجاجي آهن ۽ انهن تي جيڪڏهن پرامن احتجاجن تي ڪنهن گوليون هلايون آهن، ڪنهن کي انهن کي ماريو آ يا انهن کي ته مون ٻڌو آ ته 60 کان مٿي ماڻهو جيڪو آ سو اڄ جيل ۾ پيش ڪيا ويا آهن ان ۾ اي ٽي سي ڪورٽ ۾ اسان انهن سڀني شين جي سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا هي پهرين مون چيو هو ته هي جيڪا آهي سا توهان کي ياد هوندو ڊاڪٽر فرخ لنجار جو جڏهن معاملو هليو پئي مون ان وقت تي دانهون ڪيون ته پوليٽيڪل پوليس آ اها پوليس جيڪا آهي سا پوليٽيڪل فورس ٿيل آهي ۽ پوليٽيڪلي يوز ٿي ٿئي ۽ اسان به پهرين پهتاسين جڏهن جتوئي صاحب جو مسئلو ٿيو مرتضيٰ خان جو تڏهن به اسان ايجيٽيٽ ڪيو آئون سمجهان ٿو ته هينئر موري ۾ مرتضيٰ جتوئي صاحب جو اهم ڪردار آهي جيڪڏهن دوستن کي ڪي پارٽيون هلائڻيون آهن ۽ چاهين ٿا ته سنڌ جا ماڻهو انهن تي ويساهه ڪن ۽ انهن سان گڏجي بيهن ته پوء انهن کي به پنهنجو ڪردار ادا ڪرڻو پوندو ۽ جيڪا تاڙي هوندي آهي اها هڪ طرفي نه وڄندي آهي ۽ اسان سمجهون ٿا ته هر ماڻهو کي پنهنجو پنهنجو ڪردار ادا ڪرڻو پوندو مهرباني.